ننڍي کنڊ جي نالي واري صوفي بزرگ حضرت عبدالله شاهه غازي جي 1290 هين عرس مبارڪ جون تقريبون جاري آهن. صوفي بزرگ حضرت عبدالله شاهه غازي جي 1290 هين عرس مبارڪ جون تقريبون شروع ٿي ويون. اوقاف کاتي واري وزير سهيل انور سيال مزار کي غسل ڏياري چادر چاڙهي دعا گهري ۽ تقريبن جو افتتاح ڪيو. سنڌ سرڪار طرفان ايس او پيز تحت درگاهون کولڻ جي اعلان کان پوء عرس جو افتتاح ڪيو ويو. مڪاني ادارن واري صوبائي وزير ناصر حسين شاهه پڻ درگاهه تي حاضري ڀري دعا گهري. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي ناصر حسين شاهه چيو ته ايس او پيز تحت سڄي سنڌ ۾ درگاهن کي کوليو ويو آهي. هن چيو ته چيف جسٽس احترام جوڳي شخصيت آهي، سنڌ سرڪار عوام جي سهولت لاء هر ممڪن اپاء وٺي رهي آهي. چيف جسٽس صاحب هماري لئي انتهائي قابل عزت و احترام هي اور ان ڪي بات پر مين ڪوئي ڪمينٽ نهين ڪر سڪتا. جو ان ڪي احڪامات هونگي ان پر سنڌ گورنمينٽ من اور ان عمل ڪري گي اور هم خود ڀي ڪوشش ڪر رهي هين ڪي لوگون ڪو زياده سي زياده سهولتين سهوليات the جائين. سندس چوڻ هو ته لاهور ۾ برسات کانپوء حالتون سڀني سامهون آهن، ڄاڻي واڻي سنڌ سرڪار تي تنقيد ڪئي وئي. ناصر شاهه چيو ته نالن تي حددخلين سبب مسئلا پيدا ٿي رهيا آهن، سمورين حددخلين کي هٽايو پيو وڃي. فوڪس ڪراچي ڪو ڪيا جاتا هي. ڪل لاهور ۾ ڀي بارش ٿي وهان آپ صورت حال ديک لين دنيا ڪي ترقي يافته ممالڪ ۾ ديک لين جهان شديد بارش هو اسپيل هو تو يه چيزين آ جاتي هين ليڪن اس ڪي علاوه يه بات ڀي صحيح هي ڪي هماري هان ڪافي انڪروچمينٽ هي اور خاص طور پر جو نالون پر هي. هن چيو ته پي پي جي قيادت لاء ڪيس ڪا نئين ڳالهه ناهي، رڳو ڪردار ڪشي ڪئي ويندي آهي، ڪيس هلڻ کان پوء ڪجهه نه نڪرندو آهي. سندس چوڻ هو ته آصف زرداري جو وڪيل نه هئڻ باوجود مٿس فرد جرم لاڳو ڪيو ويو، وزيراعظم عمران خان مهمان کي سيڪيورٽي فراهم ڪرڻ سندن ذميواري آهي. ڪيسز ويسز ڪوئي آصف صاحب ڪي ليي پيپلز پارٽي ڪي قيادت ڪي ليي نئي چيز نهين هي، يي سالون ڪي سي بنائي جاتي هين جو عدالت عظميٰ عدالت عاليه مين ڀي ثابت هوا هي ڪي يي سب جهوٺي ڪيسز ٿي. حضرت عبدالله شاهه غازي جي عرس افتتاحي ۽ پڄاڻي واري تقريبن ۾ گورنر سنڌ عمران اسماعيل، وڏي وزير سيد مراد علي شاهه جي شرڪت جو پڻ امڪان آهي.